رپورٽ پيش ڪيون ٿا مٽياري کان اسان جي ڊسٽرڪٽ رپورٽر نثار احمد لغاري جي رپورٽ موجب Pakistan ex service men society ضلع مٽياري جي طرفان عيد ملن پارٽي هالا ۾ ٿي گذري. عيد ملن پارٽي جي صدارت به ضلع مٽياري جي صدارت ڪمانڊر رٽائرڊ ذوالفقار علي ميمڻ ڪئي ۽ مهمان خاص مرڪزي نائب صدر برگيڊر الله بخش رنگ هئا. عيد ملن پارٽي ۾ ضلع مٽياري جي سڀني تعلقن جي چونڊجي آيل عهديدارن کي نوٽيفڪيشن ڏنا ويا. ضلع جنرل سيڪريٽري نائب صوبيدار محمد جمن ڪاڪا سڀني آيل مهمانن جو شڪريه ادا ڪيو. ان موقعي تي آيل مهمانن خطاب ڪندي عيد کان هڪ ڏينهن پهريان يو سي ملدسي جي رٽائر فوجي الائنس نائڪ زاهد حسين لغاري مٿان ڦرن جي طرفان ڪيل فائرنگ جي سخت مذمت ڪئي ۽ ساڻس يڪجهتي جو اظهار ڪيو. Eid Milan party ۾ major retire Abdul Rasheed Jamali, lance Naik Yasin Nizamani, lance havildar Hakim Ali Bachchu, lance havildar Zubair Ahmed Dahri, Naik retired Niaz Ali لغاري ۽ ضلع مٽياري جي رٽائرڊ فوجي جوانن ۽ آفيسرن وڏي تعداد ۾ شرڪت ڪئي.